بىزنىڭ بۇ مۇراسىمىمىزغا ئاتاقلىق ئالىملىرىمىز، زىيالىيلىرىمىزدىن جەمئىيەتشۇناس مۇتەخەسسىسى، پروفېسسور، دوكتور ئابدۇرېشىت جېلىل قارلۇق ئۇستازىمىزمۇ قەدەم تەشرىپ قىلدى. ئۇستازىمىزنى سۆز قىلىپ بېرىشكە سەھنىگە تەكلىپ قىلىمىز. Esselamu Aleyküm, Haziran. Hepinize Allah'ın selamı hepinizin üzerine olsun. Müsaadenizle ben Türkistan Türkçesi bilen bizim aziz Türkistanlılara, zamanımız çok kısıtlı, birkaç kelime söyleyeceğim. ئەزىز، ھۆرمەتلىك قېرىنداشلار، بۈگۈن بىز 11- ئاينىڭ 12سى، 12- نويابىر، تارىختا بىزنىڭ ئەجدادلار قۇرغان ئىككى جۇمھۇرىيىتىمىزنىڭ مۇقەددەس كۈنىنى خاتىرىلەۋاتىمىز. ئاللا تائالا بىزگە ئۈچىنچىسىنى نېسىپ قىلغاي. باياتىن ئېھسان شەم ئوجاق خوجامىز دەيدىغان گەپنىڭ ھەممىسىنى دېدى. ھىدايەتۇللا باشقان دەيدىغاننىڭ ھەممىسىنى دېدى. ئالىمجان خوجا تارىختىكى جۇمھۇرىيەتلەر مۇناسىۋەتلىك مەلۇماتلىرىنى بەردى. مەن بۇنىڭ ئۈستىگە جىق گەپ سۆز قىلالمايمەن. پەقەت شۇنى ئەسلەتمەكچىمەن. بۇ خىتاي بىزنىڭ ۋەتىنىمىزنى ئىشغال قىلىپ، دۆلىتىمىزنى يوق قىلغاندىن كېيىن دەيدىغان بىر سۆزى بار. بۇ رايون ئەزەلدىن بېرى بىزنىڭ دەيدىغان. بۇ بىلىمدىمۇ، ئىلىمدىمۇ، ئەمەلىيەتتىمۇ ھېچقانداق پۇت تىرەپ تۇرالمايدىغان بىر يالغان. مىلادىدىن بۇرۇنقى 138-يىلى جاڭ چيەن دېگەن گېنېرالى بىزنىڭ يۇرتىمىزغا كىرگەن كۈندىن باشلاپ بىزنىڭ ھەققى ھوقۇقىمىزنى ئىھلال قىلغىلى. 750دە، 751دە تالاس ئۇرۇشىدا بىزنىڭ يۇرتىمىزغا كەلگەن تاڭ سۇلالىسىنىڭ ئەسكەرلىرى تامامەن يوق قىلىنغان. ئۇنىڭدىن 1005 يىلغىچىلىك بىزنىڭ رايونىمىزغا بۇلار قەدەم بېسىپ باقمىغان. 1755-يىلى بىزنىڭ رايونىمىزغا كىرگەندىن باشلاپ، ھازىرغىچىلىك بىزنىڭ خەلقىمىزنىڭكى مۇجادىلىسى، دۆلىتىنى تىرىلدۈرۈش پائالىيىتى ھېچقاچان توختاپ قالغىنى يوق. ئىككى قېتىملىق جۇمھۇرىيەت ۋە بۈگۈن دۇنيادا ئىقتىسادىي ئەڭ تەرەققىي تاپقان، باياتىن دېيىپ ئۆتۈلدى، ئۇ قەدەر قۇدرەتلىك ئارمىيىسى بولغان بىر دۆلەت بىزدىن قورقاقلىق. ۋە بۈگۈن خىتاينىڭكى بۇ زۇلمى بۇ قەدەر يۇقىرى سەۋىيەگە يۈكسەلگەن ۋاقىتتا، بىزنىڭ غەربىي ۋە شەرقىي تۈركىستاننىڭ سىرتىدا مۇھاجىرەتتە ياشاۋاتقانلار بەلكىم بۇ زالنى، بۇ سالوننى مۇشۇنداق تىقلىم-تىقلىم توشقۇزۇۋاتقان بولسا، بۇ بىزنىڭ خەلقىمىزنىڭكى مۇستەقىللىققا، ئىنسانچە، ئەركىن، ئازادە ياشاشقا بولغان تەشنالىقىنىڭ ۋە شۇنداقلا بىزنىڭ پۈتۈن ئائىلىمىزنى گۆرۈگە ئېلىپ لاگېردا تۇتۇۋاتقان پەيتتە خەلقىمىزنىڭ نەقەدەر جەسۇر ئىكەنلىكىنىڭ بىر ئىسپاتى. ئىنشائاللا، بۇ جاسارەت، بۇ مەۋجۇدىيەت، بۇ تىك تۇرۇش ئۆتكۈنچى بولماس، ئىزچىل ئۇلغىيىپ بارىر. چۈنكى بىزنىڭ بۇنىڭدىن باشقا ھېچقانداق تاللىشىمىز يوق. ھازىر بىزنىڭ خەلقىمىز ھايات-ماماتلىق پەيتىدە، سەكراتتا. يا بۇ مىللەتنى بىز تىرىلدۈرىمىز، ياكى سەكراتتا ئۆلۈشىگە، مەيلىگە قويۇپ بېرىپ قاراپ تۇرىمىز. ھەر ھالدا بىزنىڭ خەلقىمىز ۋە پەرزەنتلىرى بۇنىڭغا قاراپ تۇرمايدىغانلىقىنى بۇ يەردە ئۆزلىرىنى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا كۆرسىتىگلىك. شۇڭا بىزنىڭكى، مېنىڭكى ئاخىر دەيدىغان سۆزۈم شۇ. بىز شاھادەتكە، ئۆلۈشكە تەييار. بىز قورقمايمىز. چۈنكى بىزنىڭ قارشىمىزدىكىسى ئۆلۈمدىن قورقايدىغان قورقۇنچاق بىر مىللەت. بۈگۈن بىزنىڭ زىيالىيمىز، تىجارەتچىمىز، دېھقانلىرىمىز، سودىگەرلىرىمىز ھەممىسى ئاياقتا. شۇڭا بىزنىڭكى پۈتۈن قېرىنداشلىرىمىزنىڭكى تېخىدىنمۇ ئۈمىدۋار بولۇپ، تارىخنى ئۇنتۇمايلى. بۈگۈن بىز تارىخنى خاتىرىلەۋاتىمىز. باياتىن ئالىمجان دېدى، دۆلىتىمىزنىڭ يىقىلىش سەۋەبلىرى ئىنتايىن كۆپ. ئۇ يەردىكى تۇڭگان بەتبەختىنىڭكى بىزگە ئاسىيلىق قىلىشى ئايرىم بىر مەسىلە. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن مەسىلىلىرىمىز بار. بىز تارىخىمىزدىن دەرس چىقىرىپ، مۇشۇ بايامقى بايراقنى لەپىلدەتكەن يىگىت قىزلىرىمىزنى كەلگۈسىگە باياتىن دەپ ئۆتۈلدى. مۇسۇلمان دۇنياسى ئۈمىدسىزلەنگەن ۋاقىتتا تۈركىستاندىن چىققان ئالپئەرەنلەر، سەلچۇقلۇلار، ئوسمانلىلار قۇتقۇزغانىدى. بۈگۈن مۇسۇلمان دۇنياسى غەپلەتتە، بەلكىم تېخىدىنمۇ بەربات ۋەزىيەتتە. شەرقىي تۈركىستانلىقلار ئىسلامنىڭ ئىززىتى، تۈركلۈكنىڭ غۇرۇرى. بىز تۈركلەرنىڭ، مۇسۇلمانلارنىڭكى ئەڭ شەرەپلىك ئەۋلادى. ۋە ھەممىسى قورققان ۋاقىتتا بىز قورقماي تىك تۇرۇۋاتىمىز. ۋە بۇ دۆلەتتە بىزنىڭ ھەققىمىز بار. ۋە بۇ دۆلەت بىزنىڭ ئەجدادىمىز تەرىپىدىن قۇرۇلغان دۆلەت، بۇ تۈركىيە جۇمھۇرىيىتى، ئوسمانلى دۆلىتى. شۇڭا بۇ دۆلەتتە بىزنىڭكى ھېچقانداق يېتىمسىرايدىغان ياكى بىز ئۈمىدسىزلىنىدىغان ھېچبىر يېرىمىز يوق. شۇ ئان ھۆكۈمەت ئەڭ ئاجىز ۋەزىيەتتە مۇشۇ سالوننى، مۇشۇ ئىمكانىيەتنى بەرگەن بولسا، يەنە بۇ دۆلەتتە بىزنىڭ ھەققىمىز بار، ئىمكانىيىتىمىز بار. شۇڭا قەتئىي ئۈمىدسىزلىنىشكە ياكى ھەر خىل نەرسىلەرگە مەشغۇل بولۇشقا ۋاقتىمىز يوق. ئالدىمىزغا قاراپ جەسۇر ماڭىمىز. ئەتراپىمىزدىكى باياتىن دەپ ئۆتۈلدى. چوڭىمىز چوڭ، كىچىكىمىز كىچىك. ھەر كىم ئۆزىنىڭ كەسپىدە، ئۆزىنىڭ ھەرىكىتىدە بۇ داۋانى، بۇ مىللەتكە خىزمەت قىلىشى كېرەك. رەھمەت.